اسان عاشقن جي اوطاق ئي الڳ آ، الائي ڇو اسان تي سڙيو پيو هي جڳ آ. دنيا جي لاء ٺاهيان ٿو سڳيون والا مولا مان کي به ڪا سهڻي زال ڏي. سڳيون ته ڀليون رکيون ٿي ماما. ماما. هي گهڻي جي آ؟ آنڊرائي ساڙي ڇڏي. هي گهڻي جي آ؟ گهڻي جي آ؟ ها سڳي ته ڀلي پاڻ ٺاهيندو آ. نه گهراڙا ٺاهي ڏيندا آهن. ڏسين ٿي انڌي آ پاڻ ٿو ٺاهيان نه. جيل سان واسطا اٿو ڇا ڪي؟ الله پناهه ڏي چڱي وائي ڪندي ڪري ڇو صبح مردان سان پادر پادر ٿي ڪرين. پادر ڇو ٿو ڪرين ڳالهائين ڪيئن ٿو وائڙا وات پٽيا. وات بند آ تون پنهنجو وات بند هي ڪر. ڪهڙي بلا آهي. هيء اها بلا آهي هي ڪنن ۾ پائڻ جا آهن هيئن. ڇو مان رڍ آهيان؟ تو ۾ ۽ رڍ ۾ ڪو فرق ٿورئي ٿو لڳي. ڄانگهٽ مئا. ها ڄانگهٽ مئا. هي وري ڪهڙي شيء آ؟ هيء جهڙي مهل جيڪو آ سو هٿ نه اچين گهر وارن جي ته هي ڳيچيء ۾ وجهي ڪري ٻڌي ڇڏجانء اها شيء آ. تون ٻڌ مئا. ها ته مان ئي ٻڌانء ٿو ڪو مسئلو ٿورئي آ. ڍڳا ڪنهن جاء جا. ته وٺڻ تون آئين آ نه ڍڳو ته تون ٿي لڳين. ٻڌاء گهڻو حساب آ؟ مون کي وڻن ٿيون. گهڻيون کپني؟ هي گهڻيون آهن؟ هڪ، وار ايترا اٿي. ٻه، ٽي. تنهنجو ڪهڙو ڪم وارن سان؟ ڪٽين ڇو ٿي پاڙن پٽي؟ تون سوال جواب ئي اهڙا ٿو ڪرين. سوال جواب ڄڻ هتي پيپر ڏيڻ آئي آهيان. ههڙي ٻئي رنگ جون اٿئي؟ سائي رنگ جون. نه ٻئي رنگ جون نه، سائي رنگ جي هي اٿي. اڙي باندر هي جانورن جي آ. مان هيڏي ساري سهڻي شهزادي بيٺي آهيان تنهنجي اڳيان تون مون کي جانورن جون شيون هن جو باهه ٻڌاء. هن جي باهه هونء ته مان هي 1000 رپئي ۾ هلايان ٿو پر تون 1500 ڏي. يا حسين 1000 رپيو هن ۾ سوني جون تاران آهن هي ڄڻ ته. هي بابا هن ۾ جيڪو آهي اوڏو دبئيء جون تاران لڳل آهن. نه نه صحيح باهه ڪر. ڏي پوء ٽئي ڏي. ٺهي ڏيانء؟ ها. بل 1000 ڏي ڀلا هل. 500 ڏينديمانء. 500 نه آهن هيڏي رک 500 پوء کسين ڇو ٿو هٿ مان؟ ڪهڙي دڪانداري سکيو آن تون؟ تون پڪ جيل مان آيو آن هي سڄو سامان جيل جو آ. الله پناهه ڏي. تون اتي ويهي ۽ ٺاهيو آ. مان اتي نه ويهي ٺاهيو آ. هي مان هتي ويهي سکيو آهيان هتي. هل 500 رپيا وٺ ته پوء ڏيانء. نه 500 ۾ ناهي. 600 وٺ. نه نه پورو 1000 وٺندومانء. نه 1000 نه ماما الاهي آ 1000 رپيو ايڏا آهي ائين مان پوري پوري تلاء ڪري گڏ ڪيا آهن پائيندم سهڻي ٺهندم. جي جي جي. 600 وٺ مامو ناهي. هاڻي ڳالهه ٻڌ مامو نه چيو ته پوء جيڪو آ سو ڪجهه رعايت به ڪيائين باقي مامو چئي آنڊرا نه ساڙ. 700 وٺ. 700 نه 700 به وڏا آهن. پوء گهڻا وٺندين؟ هل 900 ڏي. 800. غريب آهيان مسڪين الله سان غريب آهيان مسڪين آهيان غريب آهيان چادر به پرائي پاڙي مان. چڱو هاڻي ڳالهه ٻڌ مان توکان 700 ئي وٺان ٿو پر تون مون کي دعا ڪر منهنجو جيڪا دل جي ارمان آ اها پوري ٿئي پڇ ڪهڙي؟ ڪهڙي؟ او مولا زال ڏي او مولا زال ڏي زال هجي ڪا سنهڙي سهڻي ڪارن وارن واري. ڪيڏو کجين ٿو. ڪارن وارن واري مولا ڀورن وارن واري مولا زال ڏي او مولا زال ڏي بس اها صدا پوري ٿئي مان توکان 500 وٺندم. بيهه ته مان هاڻي وڃان ٿي. پئسا ڪاٿي ٿي. ٿاڻي وڃان ٿي ٻڌايان ٿي وڃي ته هي قيدي تان جو ڀڄي آيو اٿو. پاڙن پٽي توبه توبه ڪري هي ڪاڏي هيڏي ٻڌا ٿي. با غريب آ مسڪين آهي وٺ 200 ڏي موٽائي مون کي. هل ڇا ياد ڪندين. ٿيلهي ته ڏي ڪا. ٿيلهي ڪونهي ڪا. پوء ڪلائي ڪو خبر ڪيئن هٿ ۾ کڻي وڃان. هي 200 هل هل دعا ڪجانء او ڀپ. بيهه ته سهي پئسا ته ڪري نه پون. ڪاڏي ڪردا توکون. او رڪشي وارا ڪاڏي وئين ڇو ته ڇوڪرا. مولا ٿو ڄاڻي. واهه جي الله سائين سهڻي سيفٽي ٺاهي هئي مان به ٽي سئين واري اٺين سئين ۾ ڏنيمانس وڃي ٿيا خير. اڙي بابا قوم آء لو يو. اڙي پاڙن پٽي هي ته ڪوڙو نوٽ ڏئي وئي پيسا به وٺي وئي. او مائي پاڙن پٽي ڪاڏي وئي. او مائي. چوٽي ته ڀلي ملي وئي. ڳاڙهي وڳي سان پائيندم ٺاهوڪي لڳندم. 1000 رپيو ڪوڙو ڏئي آئي آهيانس. هيڏي ته نه وئي، هيڏي به ڪونهي ڪا، هيڏي به ڪونهي ڪا. 1000 رپيو ڪوڙو ڏئي وئي. پاڙن پٽي 200 رپيا به وٺي. الا پڌ.